اچھا، اچھا، چلو۔ اچھا، اچھا، بابا جی، اکھیں نکی ہن میری، نہیں، اکھیں خراب ہن میری۔ اچھا، دیہات دی زندگی چ اے وی بابے ہوری لڑدے نہ دن، ساݙا فوٹو نہ بݨایا کرو۔ نہیں۔ اچھا، فوٹو۔ اے تساں ویکھ لو تصویر، میری تصویر اکھیں نوٹی ہے۔ نہیں، اے کیمرہ اکھیں اچ کڈھیسی بابا جی دا۔ جی، السلام علیکم پیارے دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ موڈ مزاج ٹھیک ہے؟ میں اللہ ݙتہ زخمی اور تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل دیسی ٹوٹے۔ دوستو، ڳالھ ایویں ہے کہ کافی ݙینہہ ہو ڳئے میں ویڈیو کوئی اپلوڈ کائنی کیتی۔ کافی دوستاں دے میرے تے میسج، یار توں یوٹیوب توں غائب تھی ویندیں ہولے ہولے، کیونکہ میں آکھیا میں نا تھوڑا جیہا ٹک ٹاک تے نا زیادہ اہمیت اور فیم تھیندا پیا، فیم باقی مطلب مشہور تھیندا پیا، اس وجہ توں یوٹیوب تے میں ویڈیو نہیں بݨا سڳدا۔ تے اڄ تھوڑا جیہا میرے کوں ٹائم ملا ہے کہ میں اڄ نا دوستاں نوں اپݨے دیہات دا اڄ ماحول ݙکھینے ہیں، کیویں نہراں واہندیاں پئیاں ہن، کیویں ڳائیں چردیاں ودیاں ہن، کیویں دیہات دا ماحول ہوندا ہے، او اڄ سارا تہاݙے نال شیئر کریساں، تساں میرے نال رہوݨا ہے۔ ہاں جی دوستو، ݙیکھو اپݨا بھوں والا پلہ اور ماحول تساں ویکھو کتنا پیارا خوبصورت منظر ہے پیا اچ۔ اسے ڳالھوں میں آہداں دیہات دی زندگی بڑی خوشگوار گزردی ہے، کیونکہ لائٹ چلی وی ونڄے نا، کیونکہ میں تھوڑا جیہا سامݨے آ کے تک، لائٹ چلی ونڄے میں تاں کوئی مسئلہ کائنی، درخت ہی درخت ہن سارے، کوئی مسئلہ ہی کائنی۔ اڳاں دا ماحول تہاݙے نال ایویں شیئر کریندا جلساں میں، اڄ میں تہاݙے راہ نال آں پیا۔ جیویں دوستو تہاکوں اساں ݙسایا کہ دیہات دا ماحول دے وچ ݙیکھو، ڳائیں وی تے مجھیں وی ایویں اپݨی مست وچ ودیاں ہن۔ اور اے اڳے مجھیں شہر والے کوئی بندہ رکھ سڳدا بھلا؟ شہر والے دا وس نہ چلے، شہر والے صرف آہدن اساں ݙودھ پیتی رکھوں۔ کیویں تساں ماحول ݙیکھو کہ اپݨے سکون ماحول وچ ودیاں ہن۔ اڳاں دا وی ماحول وی تہاکوں نال نال ݙکھیندے رہسوں، تساں ساݙے نال رہوݨا جناب۔ دوستو، کݨک دی موسم آئی پئی، کݨکاں کپی ڳئی ہن۔ کھلا ماحول بݨا پیا، کھلا دیہات the easy ماحول ہے۔ اور ایزی ماحول ہے پیا۔ ہݨ میرے خیال دے وچ کیڑھی شے دی موسم آسی؟ برسیم۔ ونواڑ ہوسی میرے خیال وچ، یا کوئی شے وی ہوسی، کیونکہ اساں کاشت تک نہ کیتی کائنی۔ اے ہݨ تساں ݙسیسو کیڑھی شے دی موسم آندی پئی ہے۔ اڳاں ونڄ کے ماحول ݙکھینے ہیں۔ شاید ٹیوب ویل چلدی پئی ہوئی، اتھے دھاوݨ دا پروگرام ہی ہے ساݙا۔ جی دوستو، اس ٹائم اساں تہاکوں انگوراں دا باغ ݙکھیندے پئے۔ اس ٹائم تھوڑا جیہا میرا کیمرہ مین نزدیک میرے کھڑوتا ہے، تاں اے بھائی جان، اے انگور ہی وے، اور اس ٹائم حالی انگوراں نوں میرے خیال ہے دیر ہے چنڳی بھلی۔ اور اے انگوراں دا درخت لڳے ہوئے ہن، ٻوٹے ہن پئے، اور ٻہوں اچھا لڳدا ہے کہ جیلے اساں اے دیہات دا ماحول ݙیہدے ہیں، ساکوں ٻہوں خوشی تھیندی ہے۔ اڄ دا میں تہاݙے نال دیہات دا ماحول شیئر کریندا وداں اور کریندا پیاں بلکہ، تے تساں میکوں سپورٹ کرݨا ہے، میرے چینل کوں سبسکرائب کرݨا ہے۔ اڳاں دا ماحول ݙیہدے ہیں کہ کافی ساریاں امبلیاں وی تیار ہن۔ ہݨ امباں دی موسم وی آندی پئی ہے اور امب وی تہاکوں ݙکھیسوں اور کتنی دیر ہے امباں نوں ہݨ آوݨ والے نے کوئی نہ، باقی تساں دعا کرݨی ہے اندھیری نہ آوے، کیونکہ امب میرے خیال وچ امبلیاں کافی تیار ہو چکی ہیں۔ جی دوستو، اے امب دے ٻوٹے دے تلے کوئی دیر واسطے ٻہہ ڳئے ہیں، تہاݙے نال ویڈیو ماحول دیہات دا شیئر کریندے ودے ہیں۔ اور ݙیہدے پئے ہو کہ میں جیویں پہلی ڳالھ کیتی ہے، امبلیاں تیار ہن پئیاں۔ ݙیکھو میرے سر دے اتے ایݙا وݙا، تقریباً اتنا تھوڑا جیہا دیر ہے پئی امب، اے ݙیہدے پئے ہو۔ اور امب میرے خیال ہے فجری دا ٻوٹا لڳدا پیا ہے یا کوئی ہور شے ہے، اتنا تاں ساکوں پچھاݨ نہیں آندی۔ تے باقی جیویں میں اندھیری دی ڳالھ تہاݙے نال کیتی ہئی، او منظر ݙیکھو کہ حالی اندھیری کل راتی میں تھوڑی جیہی ساݙے مݨے آئی ہے، تے لیکن امبلیاں کافی ساریاں کر چکی ہیں۔ میرا کیمرہ مین نزدیک ہے تاں امبلیاں کری ہوئیاں ݙکھویسی۔ ہاں دوستو، ݙیکھ گھدے ہوسی تساں امبلیاں کریاں پئین۔ ہݨ اساں تہاکوں ہور ماحول ݙکھینے ہیں۔ اساں ہݨ ویندے پئے ہیں ذری نہر تے، نہر the view تہاکوں ݙکھا کے وت اساں گھنسوں تہاݙے کول اجازت۔ سارا باغ دے ماحول وچ اساں اس ٹائم داخل تھی چکے ہیں اور دیہات دا منظر ݙیکھو کہ باغ بالکل تیار ہے پیا۔ اور دل ساݙا اس ٹائم ایویں کریندا ہے کہ اساں امبلیاں پٹ کے کھا گھنوں، لیکن کیوں، ساݙیاں اپݨیاں جو کائنی۔ دوستو ݙیکھو سورج ساݙے سر تے اس ٹائم، باقی اے جوار گݙی ہوئی ہے اور جوار دا منظر وی تہاݙے نال اساں شیئر کریندے پئے ہیں اور امید ہے کہ تہاکوں سورج دا اساں زیادہ کوشش کریندے پئے ہیں ویو گھنݨ دی۔ اور اساں اپݨے مقصد وچ کامیاب تھی ونڄوں۔ اور ݙیکھو بہار دا موسم لڳدا ہے، جیویں آہدن کہ بھا کھڑی لڳی ہے، زمانہ کھڑا ݙیہدا ہے۔ اور ہݨ اساں جیویں اس ٹائم اتھے موجود تھئے ہیں، جھاڑ ایویں چھاں ہی چھاں تھی ڳئی ہے اور بڑا اچھا منظر بݨ ڳیا ہے۔ اور اڳاں تھوڑا جیہا ویو باقی تہاݙے نال شیئر کریساں نہر دا، اس توں بعد میں تہاݙے کول فائنلی نہر تے پہنچ چکے ہیں اور نہر پچھلے ݙینہاں وچ چالو تھئی ہن، کافی ݙینہاں توں بند ہن نہراں۔ اور نہر the view تہاکوں ݙکھینے ہیں۔ پہلے تاں میں پیر دھووݨے ہن۔ اساں جیڑھا ہے نا اتھوں ایݙے تے پئے وے ساری جوار دے وچوں نا ایویں لنگھ کے آئے ہیں تہاݙے کیتے۔ اے ویڈیو دیہات دی ویڈیو ݙکھاوݨ کیتے سارا ایویں سمجھو دیہات دے وچوں ول کے اساں صرف نہر تے آئے ہیں، کیونکہ تہاݙی ذات کیتے آئے ہیں۔ تھوڑا جیہا میں پیر دھو گھناں۔ یار وے، اتھے رومال ݙیواں ٹنگ۔ اوئے ہائے ظالما، کے کریندا پئیں؟ رومال میں ذری پیر دھو گھناں، پیر میرے تھی ڳئے ݙاڈھے گندے۔ کیڑھا نہر اچ نہ وگ ونڄاں۔ پہلے مارکا ایم کریندے ہن، نہر دا پاݨی پی لیندے ہن۔ اڄ تے جیڑھا ہݨ ہے نا، گندا پاݨی بڑا تھی ڳیا ہے۔ تے اساں، ہائے ہائے، پیر تے میں لین دھو۔ ہݨ اڳاں دا تہاکوں ماحول ݙکھینے، وت اساں کریسوں ویڈیو دا اتھاں ہی اڄ اینڈ۔ تے ݙیکھو نہر کیویں واہندی پئی ہے سوہݨیا۔ ایہا تاں چس ہے نا ساری دیہات دی۔ ہاں دوستو، اے اڄ دا نہر دا ماحول۔ اڳاں ݙیکھو کیویں خوبصورت منظر ہے دیہات دا۔ اچھا، اے تساں ساکوں ݙسݨا ہے کہ ساݙا دیہات تہاکوں پسند آیا یا کوئی نہ، کیونکہ ہر دیہات دی ایک اپݨی کوئی خاص چیز ہوندی ہے۔ ساݙے دیہات دی فی الحال تاں کوئی اتنی میکوں نہیں سمجھ لڳدی پئی کہ کیڑھی چیز۔ بس ساݙے واسطے ایہا خوش نصیبی ہے کہ ساݙا اتنا پیارا دیہات ہے اور اساں دیہات اچ رہݨا پسند کریسوں اور ساکوں کݙاں شہر دی آفر آ وی ڳئی تے اساں توبہ کریسوں۔ اور دیہات دی زندگی جیڑھا بندہ گزریندا پیا ہے، او ضرور کمنٹ کریسی کہ دیہات دی زندگی شہر نالوں بہتر ہے یا کوئی نہ۔ کجھ نہیں ہوندا۔ جیویں دوستو تہاکوں اساں دیہات دی زندگی دا ݙسیندے ودے ہاسے کہ اے چاچا ساکوں مل پئے، سارے نا ڈھور میرے خیال ہے چاچے دے ہن پئے۔ چاچا السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا، اے ݙسیندا پیا ہے بھائی، تھوڑا گنگا ہے پیا، تے کے کرݨ آئے ودے؟ اساں آکھیا ویڈیو بݨاوݨ آئے ودے۔ تے اچھا چاچا، اے ݙسیسو کہ دیہات دی زندگی بہتر ہے یا شہر دی زندگی؟ میں تاں آکھساں دیہات دی زندگی بڑی بہترین ہے۔ ہاں، دیہات دی زندگی کیویں بہتر ہے؟ زبردست۔ بہترین ہے، بھئی کھیت کھیت ہی ہن۔ اچھا۔ پھریا ٹریا ہی صحیح، ماحول ہی صحیح ہے۔ ہاں، ماحول ݙیکھو، اچھا، ݙو گائیاں کھڑوتیاں نے سائیڈ توں، اے مجھیاں ہن پئیاں۔ جی، جی۔ اور اپݨا انہاں دا ݙودھ وی چو کے پیندے کھڑوتے نے اور سرگٹ دا کش وی لیندے کھڑوتے نے، ہیں؟ ہاں۔ سرگٹ دے کش لا کے ݙکھاؤ نا، آہا۔ اے چھوٹے ݙیکھو مارکا، اپݨا کم ٹاپا پاݨی دا بھریندے پئے ہن اور بڑا خوبصورت ماحول ہے پیا۔ اور چاچے نے ساکوں دیہات دی زندگی دے بارے ݙسا بھائی کہ تساں اے لازمی ݙسݨے کہ دیہات دی زندگی بہتر ہے یا شہر دی زندگی۔ تے اچھا چاچے، ݙودھ کس ٹائم چوندے ہوندے ہو تساں؟ ݙودھ اساں سویر ویلے چویندے ہیں، تقریباً 5 بجے کول تے ول 4، 5 بجے ول ٻئے ٹائم۔ اچھا، اچھا۔ بھائی کہ ݙودھ ݙو ٹائم، بھائی کہ چنڳا۔ اچھا، دیہات دے وچ اے ہوندا ہے کہ بندہ کماوے نہ ہی سہی نا، ݙودھ دے وچوں وی نظام سارا چلدا رہندا ہے۔ تے ایندے نال ہی دوست، اچھا، چلو، اچھا، دوست، بابا جی، اکھیں نکی ہن میری، یا نہیں، اکھیں خراب ہن میری۔ اچھا، دیہات دی زندگی چ ایہ وی بابے ہوری لڑدے نہ آہدن، ساݙا فوٹو نہ بݨایا کرو۔ نہیں۔ اچھا، فوٹو۔ اے تساں ویکھ لو تصویر، میری تصویر اکھیں نوٹی ہے۔ نہیں، اے کیمرہ اکھیں اچ کڈھے سی، بابا جی ݙر کے نہیں بݨویندے پئے، میری اکھیں نہیں آندیاں۔ اکھیاں بابا تہاݙی آندیاں پئیاں۔ تساں ہک ڳالھ ݙسو چا، دیہات دی زندگی بہتر ہے یا شہر دی زندگی؟ بھائی، اس طرح شہر عجیب ہے، پہلے، سب توں پہلے۔ ٹھیک ہے۔ تے اس توں بعد دیہات تاں دیہات ہویا نا، کھلا۔ اتھے کھلیاں لسیاں تے کھلے پٹکے تے کھلیاں، ماحول زبردست۔ ہاں۔ تے ایندے نال ہی ساکوں ݙیسو اڄ دی اجازت، ساݙے چینل کوں کریسو سبسکرائب۔ ملسوں وت ہݨ عید توں بعد۔